الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. بعدا السلام عليكم ورحمة الله وبركاته. اولا همه شما پدران، برادرانی که در این خانه خدا حضور دارین، همه شما را خوش آمدید میگویم و یک جایه به شما دعا میکنیم که پروردگار به حرمت فذکرونی اذکرکم مرا یاد کنید. خدای ما و شما میگوید من هم شما را یاد میکنم. به حرمت این ماه مولود پیغمبر خدا، خدایا طاعت عبادت هایی که الحال این بندگانت انجام میدهند به درگاهت خداوندا قبولش بسازی و خدایا آن ثواب و آن اجرهایی که در این نماز و در سایر عبادت هایی که بندگانت انجام میدهند موجود هست، خدایا ما را با نصیب بسازی. خدایا در دل ما محبت خودت، محبت پیغمبرت، محبت اسلامت خدایا جایگیر بسازی و دم آخری همه ما را پروردگار دمی با خیر بسازی. اللهم إنا نسألك عيشة نقية وميتة سوية ومردا غير مخزئ ولا فاضح برحمتك يا أرحم الراحمين. چیزهایی که جمعه های پیشین داشتیم اینها در باب اثبات عذاب قبر و سوال و جواب هایی که به ما ارسال شده بود جواب گردانی کردیم و جمعه پیشین با شما وعده کرده بودیم که در باب دوست داشتن پیغمبر خدا کمی با شما صحبت میکنیم. مادامی که این ماه ماه مولود پیغمبر خداست، خوب میشد، البته فرصت بر ما میشد که تا که از تاریخ اول ولادت پیغمبر با شما حکایه ها میکردیم، لیکن خدا خواسته باشد در بین هر یک موضوع هایی که میگذرانیم کمی یادآوری از سرگذشت حیات این پیغمبرمان ما و شما آگاه میشویم. مولودی که روز شنبه این مسجد ما گذرانید، بسیاری از برادران در این معرکه بی نهایت سهم کلانی گذاشتند، خراجات های جانی و مالی کردند. خدای مهربان این برادران دائما سربلند و دولت های زیاده خدایا نصیب و روزیشان سازی و از شفاعت پیغمبر این برادرانی که در این معرکه ما دست یاری دراز کردند خدایا با نصیبشان سازی. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. سوره واللیل دیدم وصف گیسوی شماست. سوره واللیل دیدم وصف گیسوی شماست و الضحی خواندم سراسر نسخه روی شماست. پایه پایه تا به سوی قاب قوسین آمدم، پایه پایه تا به سوی قاب قوسین آمدم، چون نظر کردم صفات تاک ابروی شماست. دیدم بسیار در تفسیر ما زاغ البصر، دیدم بسیار در تفسیر ما زاغ البصر، شرح مستی چشم شورانگیزی جادوی شماست. حرف حرف سوره یوسف فرو خواندم شب، حرف حرف سوره یوسف فرو خواندم شب، ذره از آفتابی حسن دلجوی شماست. بانگ طبتم فادخلوها خالدین اندر جنان، بانگ طبتم فادخلوها خالدین اندر جنان، چون به گوش جان شنیدم از سر کوی شماست. آن روایت ها که میگویند از خلق عظیم، آن روایت ها که میگویند از خلق عظیم، دفتر اخلاق خواندم سر به سر فعل شماست. اللهم صل علی محمد و علی آل محمد. حضرت میگوید هر یک اعضای پیغمبر خدا، هر یک اندام پیغمبر خدا که آیتها به زیباگی اینها گواهی میدهند، وقتی که میخواندم هر یک اعضای او را، هر یک زیباگی رخساره او را، گیسوی او را، اخلاق او را در قرآن دریافت میکردم. حتی حضرت چی گفتند؟ آن روایت ها که میگویند از خلق عظیم، دفتر اخلاق خواندم سر به سر فعل شماست. وقتی من دفتر اخلاق کشادم، وقتی من کتاب اخلاق کشادم، اخلاق حمیده را خواستم که بفهمم، همون اخلاق حمیده را ای پیغمبر خدا در سیرتی تو، در رفتار تو یافتم. زیرا که ما و شما وقتی قرآن میخوانیم به سوره قلم میرسیم که در پاره 29 از قرآن است، خدا چی میگد؟ اعوذ بالله من الشیطان الرجیم، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لك لاجرا غیر ممنون وانك لعلى خلق عظیم فستبصر ویبصرون بأیکم المفتون ان ربک اعلم بمن ضل عن سبیلی وهو اعلم بالمهتدین. صدق الله العظیم. چی میگد خدا؟ قسم بر نون، قسم بر قلمی که می نویسد. مفسران میگویند نون این دوات است، دوات گفته رنگ میگن. قسم بر آن قلمی که رنگ گرفته شد و او نویساند. چی را نویساند؟ از اول پیدایش دنیا تا آخر دنیا را خدا امرش کرد قلم بنویس. کتابت کرد، خدا گفتش ساکت شو، ساکت شد. ما انت بنعمت ربک بمجنون. وقتی مشرکان عرب که پیغمبر خدا را دیوانه گفتند، وقتی پیغمبر که گفت من پیغمبر خدا هستم، شما را به سوی یگانگی خدا میخوانم، چیش گفتن؟ گفتن این دیوانه هست. بعض مشرکا چی گفتن؟ نه، گفتن دیوانه نیست، به گمراه مانند است. بعضیا گفتن نه گمراه است و نه دیوانه است، بلکه این شیطان است. خدا برای حبیبش دلفی کردن چی گفت؟ ما انت بنعمت ربک بمجنون. ای محمد تو مجنون نیستی، ای محمد تو دیوانه نیستی، تو گمراه نیستی، تو شیطان نیستی، بلکه این نعمت پیغمبری است که ما بر تو نصیب کردیم. و این لک لاجرا غیر ممنون. محمد این مشرکا به تو بسیار آزارها میدهند، تو نو بعثت شروع کردی، تو نو پیغمبری را دفترش کشادی، نو مردم به سوی یگانگی خدا میخوانی، لکن تو را بینهایت مشقت دهشتی بسیار میارند، لکن چکار میکنم؟ و این لک لاجرا غیر ممنون. من تو را به حساب دیگر اجر میتم، تو به حساب میگیری، فقط تو تحمل کن، تو صبر کن. در دوام چی گفت خدا؟ و این لک لاجرا غیر ممنون و انک لعلی خلق عظیم. محمد تو چگونه یک رفتار خوبی داری، ای محمد چگونه تو یک فعل خوبی داری، چگونه یک گفتار ملایمی داری. خدا خلق محمد تعریف کرد، رفتار محمد تعریف کرد. حضرت بیهوده نگفتند آن روایت ها که میگویند از خلق عظیم، دفتر اخلاق خواندم سر به سر فعل شماست. Албатта ира Қуръон худаш гувоҳӣ медиҳад. Оиша Сиддиқа, ки ҳамбистари пайғамбари Худо буд, дар тафсирҳо, ҳама тафсирҳо баёнаш мекунанд. Дар тафсири ҳамин оят вақте пурсиданаш, Худо Муҳаммада васф мекунад, ки бениҳоят феъли хуб дорӣ, оё чӣ гуна буд феъли Муҳаммад? Оиша чӣ гуфт? Кана хулуқуҳу алқуръон. Гуфт, феъли Муҳаммад Қуръон аст. Гуфт, аз Қуръона диди феъл шад, мулоимӣ ва фазилати Қуръона медонем. Ин, гуфт, рафтори Муҳаммад аст. Ҳазрат худ мегӯяд: инна Аллоҳа буъисани лиутаммима макорима алахлоқ. Худо маро барои чӣ фиристод? То ки ман ахлоқи макорима мукаррама, яъне олитарин макорими ахлоқро ба мардум бифаҳмонам, ки ахлоқ чӣ ҳаст. Адабани рабби фаахсана таъдиби. Парвардигора маро адаб дод, гуфт Муҳаммад, чӣ неку адабе доштум. Бин, вақте Расули Акрама феълаш ки хуб буд, рафтораш ки хуб буд, ҳусни хулқ дошт, мо ва шумо бояд пайрави Расули Акрам бошем. Бояд мо ва шумо ҳам феъли хуб дошта бошем, гуфтори хуб дошта бошем, рафтори хуб дошта бошем. Ҳатто Расулуллоҳ чӣ мегӯяд? Акмалу лмуъминина имонан аҳсануҳум хулуқан. Кадоми шумо, ай уммати ман, имониш кадоми шумо мукаммал аст? Имони ҳамун инсоне, ки феъли хуб дорад, рафтори хуб дорад, гуфтори хуб дорад, аз дасти ӯ касе озор намеёбад, аз забони ӯ касе озор намеёбад. Ма шайъун асқалу фи лмизон явма алқиямати мин ҳусни лхулуқ. Пайғамбар гуфтанд, дар рӯзи қиёмат, дар тарозуе ки аъмолҳои мо ва шуморо вазн мекунанд, аз феъли хуб дар дигар дида вазнинтар чиз нест. Ҳусни хулқ бениҳоят вазнин аст. Вақте ҳар боре ки вазнин шуд, ӯ ба фоидаи инсон ҳал мешавад, вақте агар аз савоб бошад. Барои ҳамин аз пайғамбари мо ва шумо мегӯяд: ина алмуъмина ла юдрику биҳусни лхулуқ дараҷату соими валқоим. Касе ки агар дар дунё рафтори хуб дорад, бачаи хуб аст, марди хуб аст, гуфтори хуб дорад, ӯ ҳамчуноне ҳаст, ки мисле ки одами шаб то рӯз намоз мехонад, рӯз то бега рӯзадор аст, чӣ миқдор савоб дорад? Ҳусни хулқ баробари ҳамун аст. Шумо ҳам рафтортонро хуб кунед, бо бародаро гуфтори хуб кунед, зеро пешвои шумо феъли хуб дошт, пешвои шумо беҳтарини ахлоқа соҳиб буд. Бо занҳотон муомилаи хуб кунед, бо падарҳо ва модарҳотон бо забони хуш гап занед, зеро ки пайғамбари шумо ҳамчунон рафтор дошт. Фасатубсиру ва юбсирун биаййикум алмафтун. Худо чӣ гуфт? Муҳаммад гуфт, ғамгин нашав, зуд аст ки мебинӣ ва мебинанд, ки кӣ ҳаст девона. Зуд аст ки рӯзи қиёмат меояд, ин мушриконе ки туро пайваста озор медиҳанд, мебинанд, ки девона кӣ ҳаст, гумроҳ кӣ ҳаст, шайтон кӣ ҳаст. Фасатубсиру ва юбсирун биаййикум алмафтун. Мафтун авҷа мебинанд, ки ҳаст. Инна раббака аъламу биман залла ан сабили ва ҳува аъламу билмуҳтадин. Муҳаммад, Худои ту медонад, ки кӣ аз роҳ гумроҳ шудааст, кӣ шайтон аст, кӣ девона аст ва кӣ дар роҳи рост аст. Худои ту ина медонад. Феъли хуби пайғамбари Худо. Ҳарф ҳарфи сураи Юсуф фурӯ хондам шабе, ҳарф ҳарфи сураи Юсуф фурӯ хондам шабе, заррае аз офтоби ҳусни дилҷӯи шумост. Юсуф, ҳазрати Юсуф дар байни тамоми пайғамбарҳо беҳтарин ҳусна дошт. Аз ҳусни ӯ занҳои Миср мафтун шиданд, дастҳои худа, дар Қуръон мегӯяд, ба корча буриданд, дарак наёфтанд. Чеҳраи зебои Юсуфа диданд. Расули Акрам гуфт, шаби Меъроҷ вақте ки ман ҳазрати Юсуфа зиёрат кардум, нисфи ҳусни дунё дар чеҳраи Юсуф дидам, ин қадар зебо буданд. Локин Ҷобир чӣ мегӯяд? Ҳамнишини пайғамбари Худо чӣ мегӯяд? كنت جلست مع رسول الله صلى الله عليه وسلم ليلا وكان قمر بدر. شب میگه در پهلوی پیغمبر خدا نشستم. حضرت جابر میگوید ماهتاب میگه همون شب 15 بود، آسمان به نهایت روشن بود، ماهتاب دیده از آسمان در روشنتر بود. نظرت الى وجه رسول الله صلی الله علیه و سلم مرة و الى القمر مرة. حضرت جابر میگوید یک بار چهره پیغمبر نگاه میکردم، یک بار دیگه چهره ماهتاب روشن نگاه میکردم. قسم به خدا که چهره محمد میگه از ماهتاب دیده روشنتر بود. محمد زیبا بود، حسن محمد از حسن یوسف گذشته بود. رسول اکرم چنان روشنی بودند، حتی حدیث های صحیح پیغمبر روایت میکند که در خانه داخل میشدن روشنی خانه را فرا میگرفت. میگه بوی خوشش تمام کوچه ها را میگه بسته میکرد. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وأطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. خداوند در قرآن می‌فرماید وقتی که نزد حضرت رسول اکرم گروه نصارا آمدند، مردمی که حضرت عیسی را پرستش میکنند، وقتی آمدند بر رسول اکرم گفتند که ای پیغمبر، تو میدانی که برای چی ما عیسی را بچه خدا میگیم؟ میدانی؟ گفت برای چی میگین؟ حالا که خدا خود منزه است، خداوند فرزند ندارد، خداوند یکه و یگانه است. گفت برای آنی که ما خدا را دوست میداریم، برای دوست داشتن آنی که ما خدا را دوست میداریم عیسی را بچه خدا میگیم. در زمان میگه آیت فرامد، چی بود؟ این کنتم تحبون الله فاتبعونی یحببکم الله و یغفر لکم ذنوبکم والله غفور رحیم. جبرائیل امین آیت فراورد، گفت محمد بر این گروه نصارا بگو که خداوند میگوید اگر شما دعوا دارین که خدا را دوست میدارم، اگر دعوای شما حقانی باشد پیرو محمد شوین، پیرو محمد شوین، خدای شما یحببکم الله، خدا شما را دوست میدارد و یغفر لکم ذنوبکم، به سبب دوست داشتنتان باز گناههای شما را خدا مغفرت میسازد. والله غفور رحیم، خدای شما بی نهایت غفور رحیم است. شما پیرو محمد شین. اطیع الله اطیع الرسول، خدا را وقتی شما میخواهین که اطاعت کنین اطاعت محمد را بکنین. فإن تولوا، اگر شما نخواهید که بر محمد پیرو شوین، فإن الله لا يحب الكافرین، یقین بدانین همه شما کافر هستین، خدا کافر را دوست نمیدارد. این گروه نصارا را همچنان خداوند جواب گردانید. کجاست همون پیروای عیسی که امروز نظر به همین آیت های کریمه کنند؟ کجاست همون پیروای عیسی جاهلی که امروز به سوره صف نظر کنند که خود عیسی چی میگه؟ اذ قال عیسی یا بنی اسرائیل انی رسول الله الیکم مصدقا لما بین یدی من التورات و مبشرا بالرسول یأتی من بعدی اسمه احمد فلما جاءهم بالبینات قالوا هذا سحر مبین. صدق الله العظیم. خدا چی میگوید؟ میگوید ای محمد، همین عیسی که 530 سال یا 540 سال پیش از تو گذشتگی هست، همین عیسی در بین همین بنی اسرائیل برآمد کرد، گفت ای بنی اسرائیل، من بر کتابی که در پیش دارم این از موسی بود، من بر این باوری داشتم، امروز انجیل عیسی انجیل من آمد، شما چنگ زننده بر انجیل من باشید. Лекин фаромӯш накунед, ки баъди ман пайғамбаре меояд, ки хатаму набиин аст. Пайғамбарӣ бар ҳамон инсон хатм мешавад. Исмуҳу Аҳмад, номи ӯ Аҳмад аст. Шумо бар ҳамон инсон чикор кунед? Пайрав шед. Пайғамбари мо ва шумо дар осмон ба номи Аҳмад машҳур аст, дар рӯи замин ба номи Муҳаммад машҳур аст. Исо пайравони худша далолат ба чӣ мекунад? Далолат ба чанг задан ба сӯи Расули Акрам мекунад. Дар дигар ҷои Қуръон Худованд чӣ мегӯяд? Аннабию авло билмуъминин мин анфусиҳим ва азвоҷуҳу уммаҳотуҳум. Пайғамбар бар шумо аз нафсҳотон дида бояд маҳбубтар бошад ва занҳои пайғамбар модарои шумо ҳастанд. Вақте ки ҷанги Табук мегӯяд оғоз шуд, Расули Акрам эълон кард, ки ҳама мардуми мусалмон берун шавед ва дар ин ҷанги Табук ҳамроҳи ман иштирок мекунед. Ин саҳобаҳо чӣ гуфтанд? Гуфтанд: пайғамбари Худо, аз падар ва модар мепурсем, омада дар қушунҳои лашкари ту ҳамроҳ мешавем ва бо зидди он касоне ки дини туро ва Қуръони туро таҳқир мекунанд мубориза мебарем. Ояте омад: аннабию авло билмуъминин мин анфусиҳим ва азвоҷу уммаҳотуҳум. Муҳаммад, бар ин умматот хабар бите, ки туро бояд аз падару модар дида дӯст бидоранд. Падару модар куҷо мепурсанд? Аз ту бипурсанд. Аз нафсҳо ва аз ҷонҳошон дида туро дӯст бидоранд ва хабардоршон кун, ки занҳои ту модарҳои инҳо ҳастанд. Албатта ба албатта Расули Акрам ҳадис саҳиҳ аст: ла юъмину аҳадукум ҳатта акуна аҳабба илайҳи мин волиди ва валади ва наси аҷмаин. Имони шумо комил нест, ай уммати ман, то замоне ки шумо маро аз падару модартон, аз фарзандҳои ҷигаргӯшатон ва аз тамоми мардум ва аз молу анҷому пулу хонае ки дорин ва аз ҷонҳое ки дар вуҷуд дорин, аз ин дида маро дӯст надорин, имони шумо комил нест. Дар асл Худо ма ва шуморо миннат мекунад, миннат мекунад, ки эй бандагон, эй тухми инсон, пеш аз оне ки Муҳаммад бар замин наёмада буд, ва ин кану мин қабли лафи залали мубин, шумо гумроҳ будем. Шумо намедонистед инсон чи ҳаст, шумо намедонистед Худо чи ҳаст, шумо инсон ахлоқа намедонистед чӣ буд. Рӯзе Расули Акрам омад, дунё мунаввар шуд. Рӯзе Расули Акрам омад, инсон қадру қиматаш пайдо шуд. Ҳамаи туфайли пайғамбари Худо шуд. Ма шуморо Худованд миннат мекунад. Ҳазрати Умар мегӯяд, дар маърака буданд, гуфтанд: ё Расулуллоҳ, анта аҳабба илая мин кулли шайин илла нафси. Пайғамбари Худо, ман туро аз падару модарам дида, аз фарзандҳом дида, аз хонам дида, аз молу анҷом, аз тамоми ёру рафиқам дида туро дӯст медорам, локин ба ғайри ҷонум, ҷони худ ман худам дӯст медорам. Расулуллоҳ гуфтанд: ла ё Умар, то агар аз ҷонат ҳам дида маро дӯст надорӣ, имони ту комил нест. Умар ҳазрат чикор карданд? Ҳазрат мегӯяд, дар тафаккур рафтанд, гуфтанд: ман ҳамон Умаре набудам, ки шамшер дар дастум буд, мехостум сари Муҳаммада бибурам. Ин имрӯзи қадри ман, ин қимати ман дар байни тамоми мусалмонҳо пайдо шуд, туфайли Муҳаммад буд охир. Ва ило ман кӣ будум? Ва ило ман кӣ будум, ки Расули Акрам аз ман дуо талаб мекунад? Ман аз кӣ? Ман аз ҳисоби Расули Акрам ба ин дараҷот расидам. Ва ило манам саге аз сагои дӯзах будум. Агар ҳамроҳи Абуҷаҳл, ҳамроҳи Абулаҳаб аз дунё мегузаштум, мисли ҳамоно дӯзахӣ будум. Ман ин шарофату дараҷоте ки Расули Акрам гуфт қасри Умарро дар ҷаннат дидум, ман инро туфайли Расулуллоҳ ёфтум. Мега гашта гуфтанд: ё Расулуллоҳ, анта аҳабба илая мин кулли шайин ҳатта мин нафси. Пайғамбари Худо, аз падарам дида, аз модарам дида, аз фарзандҳом дида, ҳатто аз ҷонам дида ман туро дӯст медорам. رسول الله چی گفت؟ یا عمر الان تمت سعادتک، الان ایمان تو کامل شد، نیکبختی نصیب تو شد ای عمر. صحابه ها پیغمبر خدا را به نهایت دوست می داشتند. یک صحابه بود به نام مصعب، مصعب ابن عمیر، جوان بود. رسول اکرم میگد وقتی که من با همراهی مصعب در مدینه منوره بودیم، پدر و مادر مصعب بسیار به دولت بودند، لکن ایمان نداشتند. این مصعب میگد پینهانی از پدر و مادرش ایمان آورده بود. وقتی که رسول الله میگد در کوچه ها سیر میکرد، مصعب بهترین لباس هایی که 200 درهم بود در تنه همین مصعب بود. بای بچه بود. میگد پینهانی آمد، میگه بر من ایمان آورد. وقتی میگه ما احوالمان که تنگ شد، دیگر آزار و مشقت این مشرکان که زیاد شد، به حبشستان میگه سفر کردیم و این مصعب میگه پینهانی از پدر و مادرش از خانه بیرون شد و پیما شد، به حبشستان میگه آمد. من به شما محبت صحابه ها را گپ میزنم. وقتی میگه بر حبشستان آمدیم، بی نهایت احوالمان بد بود، خوردنی نداشتیم، آب زیادتی نداشتیم، همه با یک چینک معینی بود. میگد این رسول اکرم میگه من در زیر یک درخت نشسته بودم، به ناگاه با پیش میگد همین مصعب گذشت، همان مصعبی که میگد 200 درهم کرته میپوشید. نگاه کردم که در این مدتی که همراه من است، یک گیله میکونه در پشتش پرتافتگی بود. حضرت میگد چندین جای گیله میگد دریدگی بود. نگاه میکردم که به حضور نمایان بود که حضرت یا شکمش گرسنه بود میگد یا حلقش تشنه بود. میگه از پیش من گذشت، دیگر میگه من طاقت نکردم، ایمانداری مصعب ده که دیدم، میگه دیگر گریان شدم. رسول اکرم میگوید وقتی میگد اندک روز از بین گذشت، به ناگاه اعلان جنگ شد که فردا یک قبیله با شما اعلان جنگ دارد. رسول الله همه صحابه ها را میگه خبر کردم، فردا میگه به میدان جنگ وقتی که در آمدیم، بیرق میگه مصعب گرفت. این بیرق برداشتن البته کار خیلی یک آدمی به غیرت در کار است که بیرق بردارد. بیرق برداری این نشانش همین است که یعنی دل مسلمان ها را باز قوتش زیادتر میکند، روحیه مسلمان را به قوت میکند. میگه نگاه کردم که همان بیرق در دستش است و میگه بی نهایت جنگاوری میکرد. به ناگاه میگه همان دستی که بیرق داشت، میگه از دست یک مشرک زده شد. لکن میگه مصعب ایمانی که کاملی که در وجودش جوش میزد، در دست دیگریش میگه بیرق داشت و پیش میرفت تا که مردم مسلمان میگه روحیش نه به پیش حرکت میکرد. میگه وقتی میگه به پیش میرفتیم، نگاه کردیم این دفعه که دست دیگری مصعب میگه زده شد. لکن مصعب خدا رحمت مغفرتش کند، ایمان کامل که بود، اسلام اساسی که در وجودش جوش میزد، حضرت میگه همین دست های چلاقی که داشت میگه پر از خون، در پیش بر میگه همون بیرق داشتگی بود و به پیش میگه با یک صدای پست آواز میداد، به پیش میرفتن. به ناگاه میگه رسول الله میگه دیگر جای نبود که ما پشتیبانی مصعب کنم، زیرا که همه احاطه ما مشرکا بود. بنا میگه خنجر میگه در شکم همین مصعب زده شد که میگه بیرق از دست مصعب میگه به زمین زد. من فرمان دادم که یک صحابه بیرق بردارین تا که روحیه مسلمان ها شکسته نشود. میگه بیرق در دست دیگر صحابه زد، میگه بالا برداشتن. وقتی میگه بود چی جنگ گشته آمدیم، همان شالچه، همان گلیمی که در پشتش پرتافتگی بود، خواستیم از همون کفنش کنیم. همین بچه که در یک ناز نعمت تولد شدگی، همین بچه که بهترین لباسی پدرش می پوشید، همان میگه گلیم وقتی که از بالا می پرتاییم، زانه های مصعب نمایان می شود، از پایان پرتاییم، بالای سرش نمایان می شود. Саҳоба гуфтанд: ё Расулуллоҳ, иро чигуна кафан кунем? Расулуллоҳ мега: фармон додам, болои сарша пӯшонем ва поёни поша як тӯдаи хора мега овардем, маҳкам кардем ва ҳамта мега дар гур ҷош кард. Саҳобара муҳаббат шабид. Ҳазрати Хаббоб, Худо раҳмату мағфиратш кунад, вақте ки мега асир афтод дар дасти мушрикҳо, чунон хоб мекард, бегоҳ ки мешуд бар шикам мегардонданд, дар ҷои ҳамон сӯхтагӣ ба дирра мезаданд. Ҳатто мегӯяд ҳамон оҳаное доштан гарм кардагӣ дар пушти ҳамин Хаббоб мегузошт. Расулуллоҳ гузар мекард, қудрате надошт. Расулуллоҳ гузар мекард, мегуфт: Хаббоб, сабр кун, боғе аз боғҳои ҷаннат соҳиби ту мешавад. Ҳазрат мегӯяд доим ҳамин та хабардорш мекард. Лекин ҳазор шукр ки Хаббоб аз дасти мушрикон мегӯяд кушта нашуд. Вақте ҳазрати Умар мегӯяд давраҳои хилофатун буд, Хаббоба пурсон кардам: ай Хаббоб, ту чӣ гуна азобҳо дидӣ? Ҳазрат мегӯяд киртара бадар кардан, гуфтам бар ҳамин ду шонаи ман назар кун, худ азоб муайян мешавад. Ҳазрати Умар мегӯяд нигоҳ кардем, дар пушти Хаббоб ҳеҷ гӯште дида намешуд, ҳама сӯхтагӣ буд, ҳама сӯзондагӣ ва ҳама кандагӣ буд. Лекин ҳазрат дар муҳорибаҳо иштирок мекард, барои на хона дошт, на пул дошт, на мол дошт, фақат барои чӣ? Барои ҳимояи Қуръон, барои ҳимояи пайрави пайғамбари Худо, барои ҳимояи ислом чикор мекард? Ҷонфидоӣ мекард. Имрӯз ҳамон исломе ки ба машаққат омадааст дар дасти мо ва шумост. Эй инсоне ки тура Худо задааст, беинсоф шудай, ту нахоҳ ки ба як порчаи нон, нахоҳ ки ба як ним кило рӯғани ҳамин яҳуд ту ҳамин дини худта тағйир бидиҳӣ. Айб нест, инсоф нест. Умр андак аст, бародари иззатманд, умр андак аст. 50 сол, 60 сол чунон гузаре мекунад, ту намефаҳмӣ. Ту ба Худои худ рӯпарӯ мешавӣ. Инна дина индаллоҳи лислом, дине ки ӯ наҷот дорад ин ислом аст. Ҳама динҳо дар баробари ислом мансух шудаанд, бекор шудаанд. Инҳо дигар ҳеҷ аҳамиятам надоранд. Касе чангзананда ба ғайри ислом аст, Худо бар ӯ чӣ мегӯяд? Мегӯяд ки лан юқбала минҳу ва ҳува фил охирати мин алхосирин. Яқин бидон, касе ки пайрави Муҳаммад нест, касе ки чангзанандаи ислом нест, ӯ кас дар охират зиёнкор аст ва он кас дар назди Худо ҷавобгар аст. Ҳазрати Билол разияллоҳу ан ҳабашӣ буданд. Билол аз пайравӣ шуд сурмаи чашм. Мавлавӣ мегӯяд сурмаи чашми пайғамбари Худо аз чӣ ҳисоб шуд? Аз ҳисоби пайравии пайғамбар шуд. Ҳабашӣ буданд. Вақте омадан Расули Акрама дидан, шефта шуданд. Яқин донистанд ки аз ин гуна чеҳра, аз ин гуна забон дурӯғ намебирояд. Пайрави Муҳаммад шуданд. Модоме ки ғулом буданд, сардараш шикор кард. Сардараш даракдор шуд ки Билол имон овардааст. Бурдан ҳамон ҷое ки Мусъаб азоб мекарданд, дар ҳамон замин хобоништанд. Ин Абу Ҷаҳли лаънатӣ дар болои мега шиками ҳамин Билол як харсанги бениҳоят калонеро гузошт ки дигар ҳазрат мега ҳаракат карда наметонист. Лабаҳо ҳама кафидагӣ, биёбони тасбон. Вақте ба пеш мегузаштанд, оё аз дини бобод пайравӣ мекунӣ ё дини Муҳаммадро? Билол чӣ мегуфт? Аҳад, аҳад, аҳад. Худои яккара пайрав ҳастам, Худои яккара пайрав ҳастам, Худои ягонаро пайрав мешавам. Азоб медоданд. Абу Ҷаҳл мегӯяд монда мешидам. Таърих мегӯяд Абу Ҷаҳл аз задани Билол, Умайя ибни Халаф аз задани Билол монда мешуданд, локин Билол намегашт. Абубакри Сиддиқ мегӯяд ба пешаш гузар кардам, нигоҳ кардам, бениҳоят ҳолаш бад аст. Гуфтам: Абу Ҷаҳл, чанд сум мефурӯшӣ Билолро? Мегӯяд гуфт 100 танга. Билол мегӯяд 100 танга бароварда дар дасташ додам. Билола халос кардам, овардам назди Расули Акрам. Мегӯяд Абу Ҷаҳл дар тамоми шаҳр овоза кард ки агар Абубакр як танга медод, ман медодамаш дар ивазе ки мара 100 танга додааст. Абубакри Сиддиқ гуфт: агар ту медонистӣ манзалати Билола, агар ту медонистӣ ки қадри Билола, تو میدانستی این توحیده که در وجود بلال است، تو اگر یک تنگه نه 1000 تنگه میگفتی من میخریدمش. وقتی آوردش درون وجود بیرون سیاه بود، لکن درون آینه واری سفید بود، همه وجود ایمان بود. رسول اکرم دید که بی نهایت ایماندار است. حضرت اذان در دست بلال داد، دائما اذان میداد. وقتی رسول اکرم میگه در مدینه منوره از دنیا گذشتن، بلال دیگر طاقت نکرد، دیگر طاقت نکرد، ترک کرد، بر همون حبشستان خودش رفت. میگه 1 سال از بین گذشت که پیغمبر خدا را در خواب دید. میگه پیغمبر گفتش بلال این چی ظلم است که در حق ما کردی، بار زیارت نمیای. بلال میگه در خواب گفتمش رسول اکرم من دیگر در مدینه دور داده نمیتونم، هر وقتایی که قبر مبارکی تو را میبینم دیگر من طاقت مدینه در زندگی کردن نداشتم. میگه مادامی که خواب دید حضرت میگه گشته آمدم به مدینه. وقتی میگه مدینه در آمدم، امام حسن که میگه خیلی کلانسال شده بودن، مرا گفتن که مثل همون دوره پیغمبر خدا نمیبرای ای بلال یک بار دیگر اذان بتی. میگه این یارای بهشتی را دیگر گپشون رد کردن نتونستم، بالای منبر برآمد. میگه وقتی که میگه بلال اذان گفت الله اکبر الله اکبر، مثل که دوره پیغمبر در اذان میگفت، تمام زنها و مردها میگه زنده شدن، گویا که محمد زنده باشد. همه میگه از خانه ها بیرون شدن. حضرت میگه رسید اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله، اشهد ان محمدا عبده و رسوله. گفتگی ده از حش میگه غلطیدن، نام محمد بر زبان که ران میگه حضرت در جاش غلطیدن. وقتی میگه به یک میدان کشادی آوردنش، حضرت علیه میگه چنان محبت جوش میزد، میگفتن اولاد اجدادش میگفت که وا مصیبتا، امروز بلال از بین ما میرود. بلال باشد چی میگو؟ غدا القا محمدا و صحبه. چی خوشی است که فردا محمد با همراهی صحابه هاش زیارت میکنم. چی خوب است که من فردا در جنت با این یارایی که داشتم به اینا ملاقات میکنم. با همین شیرینی محبت پیغمبری خدا تلخی جان حضرت میگه دیگر هیچ حس نکرد. بین محبت صحابه ها را بین. محبت صحابه دیگر به نام هلال بود. شاید شنیده باشین من با شما پیوسته این محبت صحابه ها را میگم، بعدا محبت خودتانه با محبت صحابه مقایسه کنید. رسول اکرم میگه ما جمع یک جایه میگه در مسجد نشسته بودیم، اطراف من میگه پر از صحابه ها بود. بناگاه میگه گفتم ای یاران من، ای همنشینان من، الحال از دروازه مسجد کسی داخل می شود که جنت مشتاق اوست. صحابه در حیرت ماندند که آدم جنتی را در دنیا چهره‌اش بینیم کی باشد. همه میگه خیستند نزد دروازه ره سپار شدند. لیکن رسول اکرم گفت ای صحابه ها، گفت دوستان خدا را شناخته نمی شود. آن کسی که الحال وارد مسجد می شود که مشتاق جنت مشتاق اوست، شما او را نمی شناسید. صحابه میگه گشته آمدن در اطراف پیغمبر مثل پروانه نشستند. بناگاه میگه یک مرد در آمد، قد دراز داشت و سیاه پوست بود. این بلال نبود، این هلال بود. به نزدیک رسول اکرم آمد، با پیغمبر خدا میگه سلام کرد، در پیش پیغمبر خدا نشست. رسول الله میگه وقتی من نظر به چهره هلال کردم، چشمهاش میگه در قعر سرش رفته بود از گشنگی. میگه گفتم هلال اگر اجازت باشد طعام برای تو مهیا کنم تا که افطار کنیم. میگه هلال گفت پیغمبر خدا من نذر کردم که اگر با پیغمبر خدا ملاقاتی شوم 3 روز روزه میگیرم. امروز که خدا مرا نصیب دیدار تو کرده است، من 3 روز روزه میگیرم. رسول الله میگه گشته گو هلال وقتی که بعد 3 روز روزه تا میشکای در حق محمد دعا کن. هلال میگه گشته گفتن یا رسول الله شما نجات یابنده هم در دنیا و هم در آخرت هستین، شما آفتاب هم دنیا و هم آخرت هستین، شما دعای هلال در هیچ احتیاجم ندارین. چگونه ای که عمر میگوید من وقتی که مکه مکرمه میگد فتح شد، اسلام وقتی غلبه کرد در مکه مکرمه، من اراده کردم که رفته یک عمره کنم در خانه کعبه. پیغمبر خدا میگه به جانب من گشت و گفت عمر اشرکنا بشیء من دعائک ولا تنسنا. عمر وقتی تو عمره میکنی و عمره را بود میکنی، یعنی حج بود میکنی، محمد را فراموش نکن، در دعات مرا وابسته بکن، در حق من دعا کن. عمر میگه وقتی این سخن من از زبان رسول اکرم شنیدم، برای من دیگر دنیا و آن چیزی که در دنیا بود مثل این کلمه مرا خوشنود نکرد که محمد از عمر دعا طلب میکند. هلالم همچنان از پیغمبر خدا گفتن شما احتیاجی دعا ندارین ای پیغمبر خدا، لکن خدا داناست که آیا این 3 روز دیگر من حیا دارم یا ندارم. میگه از نزد رسول اکرم بیرون شدن، از بین میگه چند روز، شاید 1 روز شاید 2 روز گذشت که حضرت جبرائیل میگه پایان شد. گو یا رسول الله هلال از دنیا گذشت، هلال از دنیا گذشت، خداوند بر تو امر میکند که تکفین و تجهیز هلال خود به دست خود بکن. رسول الله میگد گشته گفتم جبرائیل چرا تو شتابان هستی، چرا سراسیمه هستی؟ گفت خداوند بر من امر کرد که رسول اکرم بر فوت هلال خبر بده و بعدا رفته سر بلال بالای زانوی خود بگذار، زیرا در جای وفات کرده است که بالای سری او پر از پشه است، من مگسرانی میکنم. حضرت رسول اکرم میگد حیرت نماندم و پرسیدن که یا جبرائیل هلال در کجا از دنیا گذشت؟ گفت در خانه مغیره، غلام مغیره است، در خانه مغیره از دنیا گذشته است. رسول الله میگه به جانب صحابه گشت و گفت ای اهل اصحاب، همان جوانی که داخل مسجد شده بود و ما گفتیم که جنت مشتاق اوست، امروز جنت به این آرزوی خود نایل شد. هلال از دنیا گذشت. خدای من بر من امر میکند که تکفین و تجهیز او را و غسل او را به دست خود کن. یک جایه خانه مغیره میریم. صحابه میگه یک جایه خیستیم، یک جایه خیستیم، میگه خانه مغیره رفتیم. مغیره دشمن خدا بود، مغیره این دشمن پیغمبر خدا بود. وقتی نزد دروازه مغیره ده میگه راست شدیم، پیغمبر خدا بر مغیره صدا کردن که رسول الله نزد دروازه توست. این بدبخت که رسول الله را نمیشناخت، این خدازده که رسول الله را قدرش که نمیدانست، چی گفت؟ گفت پیغمبر نزد دروازه من چی میکند؟ کجا آمد از خانه من؟ مولوی رومی چی میگوید؟ رسول را استونی حنانه بشناخت، ابو جهل آدمی و دشمنی ساخت. رسول الله وقتی میگه در بالا یک کنده خرما به مردم موعظه میکرد، برای پیغمبر وقتی یک منبر نو میگه تیار کردن، رسول الله از بالای کنده خرما فر آمدن، بالای منبر برآمدن. صحابه میگن در داخل مسجد گویا که یک گوده گریه میکرد، نالیش در مسجد بلند شد. پرسان که پیغمبر خدا این نالیش از کجاست؟ گفت همین کنده خرما بحر من گریه دارد که من امروز او را ترک کردم، بالای منبر نو برآمدم. رسول الله میگه پیشی بر کردن، همون کنده را آوردن در تای مناره منبر خودشان گذاشتن. میگه کنده میگه از آواز دادن مان. مولوی رومی امیرا میگه که رسول را استونی حنانه بشناخت، همان خرما چوب بود، جان نداشت، عقل نداشت، لیکن پیغمبر شناخت. ابو جهل آدمی و دشمنی ساخت. ابو جهلم، این ابو لهبم، این مغیرم، امیه ابن خلفم، همه اینا آدم بودن، لکن پیغمبر را نشناختن. گفت چیکار میکند پیغمبر نزد دروازه من؟ و میگه بیرون شد. وقتی که میگه بیرون شد، رسول الله را که دید، رسول الله گفت که مغیره در خانه تو دوستی از دوستهای خدا گذشته است. گفت در خانه من کسی نگذشته است، من نو از نزد دسترخوان همراه اولاد و اجدادم بودم. گفت ای مغیره، گفت من از پیش خود نیامدم، مرا خدای خود امر کرده است. مغیره در این گپ میگه دو دیله شد، خواست رسول اکرم دروغگو کند، خانه در آمد. وقتی میگه بیرون شد نگاه کرد همه خانه ده همه سلامت است، اون فرزندای بدبخت مشرکش همه زنده است. خواست که پیغمبر دروغگو کند، در حالت میگه غلام دوید آمد گفت ای مولا، گفت ای مغیره، گفت هلال از دنیا گذشته است. میگه مغیره گفت محمد گفت عجیب گپی میزنی، از خاندان تو کسی گذشته است، از خاندان من کسی نگذشته است، یک غلامی بود وای گذشت و یک آغیل روبی من بود وای گذشت. رسول الله گفت اگر تو میدانستی که هلال کی هست، اگر تو میدانستی که هلال در کدام زینه است، هیچگاه این سخنها را نسبت ما نمیگفتی. رسول الله میگد وقتی که من داخل همون جایی که شتران اسپان همین بدبخت بستگی بود، وقتی وارد شدم میگد نگاه کردم جبرائیل یمین میگد سری مبارک هلال بالای زانو گذاشته است و پشه هایی که بالای هلال میشیشت همه اونا را از بالای سر هلال دور میکرد. نگاه کردم پای مبارکش در بالای سرگینای شتر و سری مبارک در نزد تای پای همون شتران میگد هم تافتیدگی جان به حق تسلیم کردگی است. عمر میگد گفتن یا رسول الله من خود میشویم، من خود کفن میکنم. محمد گفت هلال غریب بود، هلال یتیم بود، هلال بیکس بود، محمدم یتیم است، محمدم غریب است، غریب را غریب میشود. حضرت میگد دست به شستن زدن، حضرت بلال کفن کردن. وقتی میگد من حضرت عمر میگد همراه رسول الله که وقتی به قبر بردیمش، در قبر میگه وقتی که هلال داخل کردیم که حضرت در دنیا روزدار بودن، میگه دهن لحد بسته شد، رسول اکرم تبسم کردند. صحابه میگه پرسیدن یا رسول الله این قبرستان که موضع تعزیت است، موضع جای گریه است، این خنده بهر چیست؟ رسول الله گفت وقتی که هلال گذاشته شد، دو حور از بهشت در دست یک طعام جنت، در دست یک شراب از حوض کوثر نزد میگه بلال حاضر شدند. یکی میگفت بلال گرسنه آمد از طعام جنت میخورد، یکی میگفت که هلال از دنیا تشنه آمده است این آب مینوشد. یک حور دیگر آمده است میگه به جانب من اشاره میکرد ای محمد هلال در نکاح من بدرار. میگه هلال به جانب من تبسم کرد و گفت لا اريد الا هو، نه طعام میخوام نه شراب میخوام نه حور در نکاح خود میدرارم، تا جمال الهی را نبینم من به هیچ کدامی راضی نیستم. محبت بین، تا جمال خدا را من نگاه نکنم بر من نه زن لازم است، نه شراب لازم است، نه طعام لازم است. با این گونه از دنیا گذشتن. دشمنی را بینید. ابو لهب وقتی که در سوره شعرا آیت 214 ای را تحلیل شد، وقتی نگاه کردیم خداوند امر کرده بوده است و انذر عشیرتک اقربین، محمد اولاد اجداد از خدا بترسان. تمام آن کسی که عمکی توست، تغای توست، خاله و عمه توست، همگی را از عذاب خدا بترسان. رسول الله میگه بالای کوی صفا برآمدم و گفتم ای بنی عهدی، ای بنی فهد، ای بنی هاشم. میگه وقتی از بالای صفا در مردم عرب میگه در حالت صدا میدادن که اگر یگان خطر میآمد یک کس از بالا میبرآمد اعلان میکرد. تمام مردم میگه وقتی صدای محمد شنیدن همه دوام به پیش رفتن. میگه رسول الله از بالای کوه به خویش تبارش گفت که در این مجلس ابو لهب هم اشتراک داشت، گفت امروز آیتی از جانب خدا آمد، گفت که خویش و قومیتت را از عذاب من بترسان. میگد ابو لهب از بین خیست و چی گفت؟ گفت تبا لک الی هذا الیوم جمعتنا. ای محمد، تو هلاک شوی، همین روزی دراز برای همین سخن مرا جمع کردی؟ برای همین سخنی که ما را به سوی خدای خود دعوت میکنی، برای همین دعوت کردی؟ بعضی مفسران میگد سنگ هم برداشت، سنگ هم برداشت، میگه به جناب رسول اکرم حواله داد. رسول الله وقتی از این معرکه ناخشنود شدند، غمگین شدند، زیرا که اگرچه اولادها همش انکار کردند، لکن مثل ابو لهب مشقت و دشنام ندادند. وقتی میگد رسول الله دویم بار دعوت کرد، ابو لهب گفت آیا وقتی من دینی تو را قبول کنم از دینی تو چی فایده هست؟ رسول الله گفتند که وقتی تو اگر دینی مرا قبول میکنی، تو و سایر مردم در حق برابر هستیم. گفت من بر این قدر دولت سولتی که دارم برابر یک آدمی کمبغل هستم؟ رسول الله گفتند که خدا میگوید که ان اکرمکم عند الله اتقاکم. نزد من دولت و سولت اعتبار ندارد، نزد من کسی که از خدا میترسد اونها برابر هستند. میگد ابو لهب گفت هلاک شوی با همراه این دینت که من برابری مردم کمبغل برابر باشم. میگد پیوسته از پی آزار رسول اکرم شد. آیت فرامد تبت یدا ابی لهب و تب ما اغنى عنه ماله و ما کسب سیصلى نارا ذات لهب و امرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد. هلاک باد هر دو دستی تو ای ابو لهب، شکسته باد. و شکسته شد. وقتی این آیت آمد، ام جمیله که زن این ابو لهب بود که کارش میگد حمالة الحطب فی جیدها حبل من مسد، در گردن یک ریسمانی داشت، میگد کارش هیزم کشی بود، فقط خار میکشید، نزد دروازه پیغمبر و نزد در مسجد میپاشید تا که مسلمان ها آزار بیابند. این ابو لهب پهلو با پهلوی پیغمبر خدا میگد خانه داشت. وقتی رسول الله میگد در میدان که خوراک میپخت، آورده همین پسمانده گوسفند و پسمانده بوزه میگد در دیگ پیغمبر خدا میپرتافتند. رسول الله میبرآمدن، غمگین میشدند. آیا میگو حق همسایگی همین است؟ دیگر حضرت هیچ سخنی نمیگفتند، مگر که یک اخلاق حمیده خوبی داشتند. این ابو لهب میگه سه فرزند داشت، یکی عتبه، یکی معتب، یکی عتیبه. این عتبه و این عتیبهش باز دامادای پیغمبر بود. اینا پیش از پیغمبری شدنش دو دخترش رقیه و ام کلثوم در دست این دو فرزند ابو لهب بود. وقتی این آیت که آمد، ابو لهب غمگین شد. ابو لهب در مثال یک غمگین، یک بگیم دهشت در وجودش پیدا شد که رسول الله مرا مسخره میکند، باز از خدای خود چیزی برای من آورده است. میگه در حال عتبه و عتیبه را فرمان داد که دخترهای پیغمبر را طلاق کنید. اگر شما دخترهای پیغمبر را طلاق نمیکنید، پدری من بر شما حرام است. این عتبه و معتبش بعد فتح مکه باز ایمانی به پیغمبر آوردن، لکن عتیبهش به زمیانه که دختر پیغمبر که رقیش در دستش بود طلاق داد، باز چیکار کرد؟ گفت پدر، گفت من رفته، گفت پیغمبری خدا را اذیت میتم. پدرش اجازت داد، مرحمت، گفت رفته اذیت شده. آمد میگه در پیش پیغمبر دختر پیغمبر را طلاق داد و گفت که ای محمد، گفت من آیتی اذا نجم الهوى الذی اذا تدل را انکار میکنم. این آیت چی است؟ پیغمبر خدا میگه ستاره ها، خداوند قسم خورده است به ستاره هایی که در آسمان است. بعضی مفسران میگه برای چی خداوند به ستاره ها قسم خورد؟ میگه برای که عدد ستاره نامعین است، دوم اینکه بینهایت حرکت کلان دارند و هر یک ستاره آسمان چندین برابر از زمین کلان است. برای با قدرت خودش خداوند قسم خورد. الذی اذا تدل. پیغمبر خدا گفته بود که به نزد من جبرائیل میفراید، بر من وحی میارد. این عتیبه گفت که من به آن ستاره هایی که خدای تو قسم میخورد و به این جبرائیلی که تو میگوی من انکار میکنم، اینا را باور نمیکنم. باز بازم این چیکار کرد؟ میگد دهنش میگد پر از خطوف کرد و با پیغمبر خدا حواله کرد. توف به اندام پیغمبر پرتافت. صاحب قرطبی میگد هزارها شکر که میگد این توفی بدبخت در چهره پیغمبر خدا نفتید. لیکن پیغمبر خدا چی گفت؟ دست برداشت گفت اللهم سلط علیه کلبا من کلابک. خدایا گفت این بدبخت، این روسیا را به سگ از سگهای خودت گفت مبتلاش بساز. ابولهب همراه سه فرزندش دایم که تجارت میکرد به شهر سوریه میرفت. هر سه فرزنداش قطعی میگد رهسپار شد، به شهر شام رسیدند. در یک دهه میگه قرار گرفتند. مردم این دهه آمد گفت در اینجا شیرها بسیار است، آدمها را شکار میکنند، خوب میشد که از اینجا دورتر میرفتیم. ابولهب گفت من فرزند خدمت در بین شترها میخوابانم و عسکر در اطرافش میمانم، هیچ کس بر این زیان و زلل داده نمیتواند. لیکن وقتی که خدا خواسته باشد، وقتی که قدرت خداوندی که بالای کسی نرفته باشد، اگر در داخل قصر باشد که به منزله سوزن سوراخی نداشته باشد، حکم خدا اونجا داخل می شود. میگه در بین خوابید، همان سگی که از سگهای خدا را پیغمبر دعا کرده بود، شعر از شعرها میگه پیدا شد و میگه به بالای شترها میگه قدم میزد، شتر میگه از جاش نمی جنبید. آمد میگه بو میکشید، هر عسکر بو میکشید. به ناگاه میگه به راس عتیبه رسید. بر زمان میگه از گلوی این بدبخت میگه داشت و میگه پاره پارش کرد. سحر میخیزند این بدبخت در چه حالت میبینند؟ در حالتی که دعای پیغمبر خدا در حق این ناکس تاثیر کرده بود. من دشمنی هم جزای خودش میگیرد. راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. البته هر کسی که برای اسلام، برای قدر پیغمبر شه، برای قدر یک عالم پس کردن میخواهد، انشاءالله البته ما به خود یک خدای داریم، یک خدای داریم که قصاص همه ما را از ظالمای ما میگیرد. هر کی با شمع خدا سازد پفو، کسی میخواهد که این شمع، این قرآن، این نور اسلام خاموش کند. رومی چی میگد؟ هر کی با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوزی او. این شمع نمیمیرد دیگر، این روشنی قرآن باز روشن میشود، این نمیمیرد، مگر پوف کننده را زبان و دهانش میسوزد. چراغ احمدی را حق بیافروخت، کسی پوف کرد ریشی خیش را سوخت. این بود مختصرا از حیات محبت صحابه پیغمبر با پیغمبر خدا و از حیات دشمنهای پیغمبر خدا که مناسبت پیغمبر چی دشمنی ها کردن و چی جزاها دیدن. البته ما و شما شنیدیم، کاری کنیم که ما و شما امت نوگی زبانی نشیم، کاری کنیم که هر یک زمان ایمان ما عوض نکنیم. بر سر بنده مؤمن مصیبت ها و مشکلات ها هر زیلش بسیار می آید. ما و شما صبر کننده باشیم. به اندک مصیبتی که بالامان می آید در حال شکست دل نشیم، بلکه چیکار کنیم؟ تا چند محبت ما، تا چند محبت ما و شما قویتر و زیادتر در دل ما و شما شود. زیرا رسول الله خود گفتد مصیبت اول به سینه پیغمبرها، بعد بر عالمها، بعد بر اولیاها، بعد به جمیع مردم آمده میرسد. رسول الله را وقتی میگد ایمان می آوردن چی میگفتن؟ میگفتن مادامی بر من ایمان آوردی دروازه فقر برای تو کشاده میشود، یعنی دروازه تنگ دستی و دروازه های مصیبت بالای تو کشاده میشود. تو چیکار نکن، شکست دل نشه. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا محبت پیغمبر خدا را در دل همه ما بندگانت زیادتر بساز. خدای مهربان فردای قیامت که خود وعده کرده ای ولسوف یعطیک ربک فترضی، ای محمد زود است که من تو را بیرق شفاعت میتم تا آن زمانی که اگر تو از من راضی نشوی، من بیرق شفاعت را از دست تو نمیگیرم. خدایا از این شفاعت پیغمبرت اهل این امتات برخوردار بساز. خدای مهربان، روز به روز، ساعت به ساعت، دقیقه به دقیقه امت رسول اکرم در روی دنیا صفش زیادتر بساز. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین. السلام علیکم و رحمت الله و برکاته. برادرانی که در اینجا خیر احسان ها کردند، خدای خیر احسان ها را به درگاهش مقبول بسازد. مرادها و مطلوب هایی که دارن برآورده خیر، بیماری هایی که دارن، خدای با بیماری های شفای کامل، شفای عاجل نصیب و روزی کند. یکی از بیماری ها اینجا بابای شفیع که محله ما چندین سال از بیمار است، نشستگی است. خدای شفای کامل و شفای عاجل این بنده هم نصیب و روزی بسازی. گذشتگانی که از ما و شما گذشتند، از این